مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ شرفمند، مرچی من انچیں یک موضوعے سر گپ کناں کہ آ دنیا ءِ تاریخ ءِ تہا یک عجوبہ موضوعے، پاکستانی ریاستی جبر کہ آ بلوچ ءِ سر کنگ ءَ انت، گڑا آ یک تاریخ ءِ نام ءِ تہا، انصاف ءِ نام ءِ سرا یک سیاہیں داگ، یک سیاہیں دبہ کہ آرا بلوچ ہچبر شمشکار نہ بیت اور بلوچ ہچبر بے حال نہ کن اور مدام اے پاکستان ءِ پیشانی ءِ سرا سیاہیں داگ ءِ وڑا پر بیت ایں۔ 13 سیکنڈ، جی ہاں، صرف 13 سیکنڈ۔ شما زانگ ءَ کہ من کئی بابت ءَ گپ کنگ ءَ آں۔ جیل ءِ تہا یک ورچوئل اسکرینے کہ ڈاکٹر ماہ رنگ بلوچ اور صبغت اللہ شاہ جی، 13 سیکنڈ ءِ ٹرائل اور پدا سزا عمر قید۔ 13 سیکنڈ ءِ تہا تو یک سلامے ہم پورا کرت نہ کنے، 13 سیکنڈ ءِ تہا تو یک گواہے ہبر کرت نہ کن، 13 سیکنڈ ءِ تہا ہچ یک ثبوتے ہم پچ بوت نہ کن اور 13 سیکنڈ ءِ تہا وکیل ہچبر چوشیں دلیلے ہم دات کرت نہ کن۔ بلے یک ہمے 13 سیکنڈ ءِ تہا دو زندگیاناں عمر قید دئیگ بیتیں۔ اے ٹرائل جیل ءِ اندر ءَ کنگ بیتیں، پدا ورچوئل کنگ بیتیں۔ نہ عوام، نہ میڈیا، نہ کہ آیاناں صفائی ءِ گپ کنگ ءِ یا کہ ہبر کنگ ءِ موقع دئیگ بیتیں۔ صرف یک لیپ ٹاپ ءِ اسکرینے اور وہد صرف بیتیں 13 سیکنڈ۔ ڈاکٹر ماہ رنگ کئے انت اور ڈاکٹر ماہ رنگی جرم چی ءَ؟ زخمیانی علاج کنگ، انسانی زندگیانی بچارینگ ءَ گوں ہوار ہما کہ گار و بیگواہیں زور برتگیں مردماں آیانی واستہ آواز چست کنگ، توار چست کنگ، یا کہ ہما ماس کہ وتی زہگانی سرا روڈانی سرا اوشتاتگاں، آیانی گونا ہمکوپگ و آیانا تسلی دئیگ ءَ۔ دومی نیمگ ءَ اگاں ما چاراں گڑا ڈاکٹر ماہ رنگ ءَ دنیا نوبل امن ایوارڈ ءِ واستہ نامینیٹ کن، دنیا ٹائم میگزین ءِ تہا آئی نام ءَ کاری کہ دنیا ءِ پاپولر تریں لیڈرانی تہا آ شمار بیتیں، گوں حساب بیتیں، بلے پاکستان ءِ کورٹ آرا دہشت گردی ءِ نام ءِ سرا عمر قید داں اور وہد صرف بیتیں 13 سیکنڈ۔ صبغت اللہ ریاستی جبرانی خلاف ءَ ہر وہد ءَ توار چست کرتگ ءَ، آئی جست پیدا کرتگ ءَ، ریاستی کانسٹیٹیوشن ءِ تہا نشتگ ءَ تو ہما ریاستی جبرانی خلاف ءَ آئی جست چست کرت و بلوچ ءِ یکے وتی ہما بنیادی حقانی گپ کرتگ ات کہ آ پاکستان ءِ جند ءِ وتی کانسٹیٹیوشن ءِ تہا کہ آئین ءِ تہا مان انگو۔ ریاست ءِ جواب چی ءَ؟ 13 سیکنڈ ءِ ورچوئل ٹرائل ءِ تہا عمر قید۔ کسے گوشت کن کہ اے ٹرائل انصاف ءِ، وہدے کہ ٹرائل ءِ جاگہ جیل ءِ چار دیواری ءِ تہا بہ بیتیں، بند سلاخانی تہا بہ بیتیں، طریقہ پد کار ورچوئل بہ بنتیں اور دورانی ءَ صرف 13 سیکنڈ بہ بیتیں۔ گڑا اے عدالت نہ، اے یک مذاقے، یک فیصلہ نہ کہ بلکہ پیسرا لکھگ بوتگیں یک حکمے کہ تو آئی ءَ 13 سیکنڈ ءِ تہا وانئے۔ 13 سیکنڈ ءِ اے ٹرائل نہ تہنا پاکستانی پیشانی ءِ سرا یک سیاہیں دھبہ، بلکیں دنیا ءِ انسانیت ءِ تاریخ ءِ سرا، انسانیت ءِ تاریخ ءِ پیشانی ءِ سرا ہوں یک داغ نمائیں چیزے کہ گندگ بیتیں۔ پرچہ کہ انصاف اگاں تہا بہا بہ بی، گڑا سرپد بوگ لوٹی، گڑا بزاں کہ کٹہرہ ءِ تہا دو انسان نہ بوتگاں، بلکہ پوری انسانیت قید بوتہ، بلکہ کٹہرہ ءِ تہا دو انسان نہ بوتگاں، بلکہ ما انصاف ءِ جند قید ایں۔ ہمے جج کہ احمد علی مبین ءِ نام ءِ سرا کہ یک پنجابی ججے کہ ایشرا ٹرائل کنگ بوتگ ءَ، ایشرا پیسرا ڈنا چہ حکم نامہ لکھگ دئیگ بوتگ ات کہ آئی 13 سیکنڈ ءِ تہا تو ونتگ ءَ، بلے ایشی ءَ چہ پیش بلوچستان ءِ وزیر اعلیٰ ءِ نام گپتیں وزیر اعلیٰ ءَ اے بیان ہوں داتگ ات کہ اے مردم شہ جیل ءَ ہچ بر در نیاینت ایں اور ایشانی پد سزا ءَ چہ پد بلوچستان ءِ وزیر اعلیٰ ءَ چہ بغیر اور ہما نام گپتگیں وزیر یا کہ نام گپتگیں ریاست ءِ کمک کنوک کہ وتی پی ایس ڈی پی ءِ بڑائینگ ءِ خاطر ءَ دلالی ءَ گوں سر بوتگاں، وتی پی ایس ڈی پی ءِ بڑائینگ ءِ خاطر ءَ بلوچ نسل کشی ءَ گوں گون انگو، وتی پی ایس ڈی پی ءِ بنائینگ ءِ خاطر ءَ یا کہ حاکم ءِ وش کنگ ءِ خاطر ءَ بلوچ ءِ ہوناں گوں وتی دست ءَ را رجینتگ اش، ہما بلوچاں چنچو شاتکامی کرت و چنچو فخر پیش کرت و اے گل بوتاں۔ یک نیمگی پوری دنیا ءِ تہا پرس ءِ رنگیں یک ماحولے جوڑ بوت و زہرشانی بو۔ ڈاکٹر ماہ رنگ بلوچ کو لائف سینٹنس ملا، اس کے خلاف ہم لوگ یہاں پہ پروٹیسٹ کر رہے ہیں، اس کی ہم پرزور مذمت کرتے ہیں اور ہم یہ سمجھتے ہیں کہ پاکستان کی جوڈیشری نے جو یہ فیصلہ کیا ہے، کی پریشر کے تحت کیا ہے۔ پاکستان میں کوئی بھی ایسا ادارہ نہیں ہے جو بغیر کچھ بھی کر سکے، چاہے وہ جوڈیشری ہو، چاہے وہ میڈیا ہو۔ Funding with BYC. Yes, with BYC. Free, free. بلوچستان ءِ تہا، بلوچستان ءَ چہ ڈن دنیا ءِ کنڈ کنڈا پروٹسٹ و زہرشانی کنگ بوتاں، بلے پدا بلوچستان ءِ تہ ءَ پروٹسٹ کنوکاناں، زہرشانی کنوکانی سرا پولیس ءِ لاٹھی چارج کنگ، بلے دومی نیمگ ءَ ہما بلوچ کہ ریاست ءِ خوشنودی ءِ ہاترا آخری حد آیاں پار کرتہ، بلوچ ءِ نسل کشی ءَ گون انگو، بلوچ ءِ جینوسائیڈ ءَ گون انگو، آیاں اے سزا ءَ چنچو، سزا ءَ چہ پد چنچو شاتکامی کو اور دومی نیمگ ءَ دنیا چنچو زہرشانی کنگ ءَ ایں۔ بزاں کہ ہما بلوچ ہوں بلوچ ءِ ریاستی جبراں گوں اواراں۔ پمیشکا بلوچ امریکن کانگریس ءِ پریزیڈنٹ واجہ ڈاکٹر تارا چند ءَ شہ امریکہ ءَ بیانے داتگ ءَ کہ ہما بلوچ کہ آ چاہے سرکاری افسر بہ باں یا کہ نام گپتگیں منسٹر بہ باں، کہ آ بلوچ ءِ نسل کشی ءَ گون گوں، آ بلوچ ءِ چک چینی ءَ گون گوں، آ بلوچ ءِ جینوسائیڈ ءَ گون گوں، آ اگاں امریکہ ءَ کہاں، گڑا آئی دستبندی کرتگ گوں امریکہ ءِ بلوچاں کہ ایشاناں خیر مقدم کنگ مہ بی، ایشاناں خوش آمد کنگ مہ بی، پرچہ کہ ایشانی درمیان ءَ و ریاست ءِ ہما جابر کہ آ مروچی بلوچ ءِ نسل کشی ءَ کنگ ءَ ایں، ہچ پرک مہ گندگ ءَ نیایاں۔ اور آئی دستبندی کرتگ گوں ہما بلوچاں کہ امریکہ ءَ نشتگاں کہ اگاں کجام بلوچے ایشاناں خوش آمد کنت و ایشانی کرا روت و ایشاناں عزت و شرف دنت کہ آ بلوچ ءِ نسل کشی و جینوسائیڈ ءَ گون گوں، گڑا ہما بلوچ ءَ چہ سوشل بائیکاٹ کنگ بہ بیتیں۔ بلے ہنی وہد اہتگ کہ یک نیمگے بلوچ بوگی ایں اور دومی نیمگ ءَ بلوچ دشمن۔ ریاست وتی بلوچ دشمنی ءِ آخری کساس ءَ تک ءَ سر بوتہ، بلے بلوچ ہما کہ دو تل و دو پوستی کنگ ءَ ہاں، وتی پی ایس ڈی پی ءِ خاطر ءَ یا کرسی ءِ خاطر ءَ ریاست ءَ را کمک کنگ و بلوچ ءِ جینوسائیڈ ءَ گوں اواراں، گڑا آہانی نام ہوں بلوچ تاریخ ءِ تہ ءَ بلوچ دشمنانی نام ءَ اوار بیت اور آؤکیں جنریشن، آؤکیں نسل پنجابی ءَ گوں اوار ہما بلوچاں اوں معاف نہ کن۔ مرچی آ جلاد ریاست ءَ را کمک کنگ ءَ انت و بلوچ چک چینی ءَ گون گوں اور ڈاکٹر ماہ رنگ اور شاہ جی صبغت اللہ ءِ اے سزا ءِ سرا شاتکامی کنگ و فخر کنگ ءَ آں۔ تاریخ ءِ تہ ءَ آہانی نام گوں بلوچ دشمنانی اولی سرپا نبشتہ کنگ بیتیں۔